Assalomu alaykum barodaroy aziz, assalomu alaykum ba kulli mardumi musulmon ba kulli nafaroye ki imroz maqsad тамошо мекунем ва дастгирӣ мекунем. Салом мекунам ба ҳаматон мерасонам. Айни ҳол мо бародарои азиз дар Чоркӯ ҳастем. Бисёр ҳамин видеои популяр мебуд ки ҳамн скори сӯхта буд. Мо хонаи ҳамин бародар омадем ки чӣ ситуатсия чия мақсад аниқча мо мақсад барои шумо бигем ки чӣ гапай. ин бародаро мебинен, ҳамин бародар ҳамин соҳиби ҳамин хона, соҳиби ҳамон ки модаро, хоҳаро, бородарои ки ҳеҷи дабна ҳамуно ҳамаш азизон мефаҳмонам. Бародарои азиз иноз якай далер мувояди сухан мекунад, баъд навбати ино мешавад. Салом алейкум бародарои ғариб, ҳама каса умедвор ҳастам ки соҳу саломат ҳастем. Бародаро дар хонаводаи ҳамин хай модар ва фарзанд аз заношон аз даст додагиянд. Аввалаш ба якҳо сабри ҷамеъ хоҳонам. Худо парвардигор ҷои гузаштагиёншона мағфират шостаи ҷаннат дигардона. Хай беҳад мо шунавидем зиқ шидем. Хай айдаси мо чӣ меям бародаро? Як дуо меяд дар хаққи гузаштагиҳои ин шахсҳо бародаро ҳама каса дуо мекунем. Хай бародаро дигар дар ин ситуатсия дигар ҳеҷ гуфтанам наметавонам, барои ки беҳад мо ҳам зиқ шидем вазъиятро нақл кардам. Ду таскори разягиам бародарҷоно. ин як аз бо калонтар аст. Бародарҷоноз бо сухана ба якум мекунам. Ассалому алейкум. Ва алейкум ассалом. Чизе аст тароҷони ман гап занем ки чӣ Шумо раиси маҳалла ё калон? Ман ҳамин калонсоли маҳалла ҳастам. гаме чӣ гап шуд? Вақте ки мо ҳамин саҳари субҳи 16 ҳамин намозхонаga омадем. Намози мо ки баъди соати 5 то 6 вақте намози мо буд. Ҳаминҷа ба омадем соати 6 1 бошад. 6 буд ҳамин як табиши баланди визриб ҳамин биромад. Вақте ки мо давида биромдем ҳаминҷа ба ҳаминҷа зада будам. Ба чӣ задан тавоҷ? Ман ба ана ҳамин вай задан. Боз ман ина инҷанда номерошай ман намедонам ки ҳамин вай он запрещённый вай бошад ме номачи. Чӣ бошади ба Снаряди ман инҷанда номерошай 069 71 3 бале 033471 ана ҳамин кати инҳо задам. ям пора заган. Ан ме поре зада дар омадам. Вақте ки ҳамин задам ҳаминҷанда кафи ду исколка букунем. Асколка ҳамин фарзанда ҳамиҳои санаш ба за ҳаминҷанда буд. Инҳо баъда кари инҷа ки маҳкам шуд, ҳама гаштагӣ буд, инҷа роҳ маҳкам шуд ва дигар мошина соҳиб карда маркази қишлоқи мо селонда. Инҳо меран инҷа ки мешинанд скори ба ноҳия присел мекунанд. Вақте ки ноҳия ба меран байда кунанд. ноҳия ба меран ноҳия скори ба хорда ноҳия ҳақишлоқ ноҳия ба сорси меран. Мани давомиш ин ҷани ман мебуд чӣ ҳолат асосӣ сар шуд бо ин насар мекунад. Бародарои азиз, ин акай мо ҳамин якҳо даму скори ки модараш занаш мисол ҳамунҷа дукерин ситуатсияро бо худаш мекунад. ин якҳо дам дар ин скори буд дози мега чӣ хели худаш биромад даоҷа ва далши чӣ шид. Акаҷон скори ба ҳамин найман баниса сокандам. Данишанда модарам дута келин дута ҷанам бо зани якум келинда ҳомиладор буд. 9 даромадагӣ 9 моҳа дар батн 9 моҳа 9 рӯз буд. ё 8 буд ё 9 мекараги буд. ҳамин ҳолатанда скорби суол шудем. пешанда як водител як доктор ҳамин беҳтарин зур буд. Чоркӯи ҳамин наймани зухтаринаш буд. скорби рафтем ман ҳамин дастам таги ҷанаманда буд. ҳамин шу хобондагӣ ҳамин қарабоғ ба рафта будем ки гардиш ба якку грантимиёт кити зад дари миёне зад ки ман ё аллоҳ гуфта бошум паридам. адаро беру ба паридиш. Не, оли поли беру нафаридам. ё аллоҳ гуфта хестам дуюмиш зад ки водителе зад пеша зад. Занар ваҳон нақси меҷӯшанда. Сеюмиш зад ки ман ҳамин аввай ғалтидам. Ойна тарафишум ба постхонашда ғалтида. Шума ғилғон барафтам. Баъд баҳо бадбахто автомат снайпер бо як бор дига мин грантимот ки зад. баъд задам ман уҷа бехуд будам. ман инҷо ба асколка бана зада инҷо дани оли ина дани нанд оли асколка истода аст. ман кифтаманда ман худо бишкур умрам дароз аст намурдам химоём мазад. баъд ҳамунҷо ба ғалтида гаранг шудам. ҳечи аз дастам наомад ёрдам. хай вай скори поми сӯхт. ай бадбахто дар ҳаққи мо бераҷа вай кард. скори помиша задам ба ягон ҷонда мумкин не.
و حال لکس به قرقزو بدبختو زا این میگن که ما زاگی نیستن اتکس کسان که توجیکو با ما حمله کردن چون هدف اینها برادران مسجد بودن هدفشون مسجد بوده که لیکن من دام میتر انا همینجا با اومده و زا دیدیم برادر جانو هدف مسجد بوده نه که زا بوده راست اجازه بوده ده اینا خیر بودالشی همین چیزا مقصد که اینو چیه که و بدبختو کالی ما به تومان کرد چه خیل عین ما مسلمان خودمون میکشه و طرف چاپشلو این راند آمسگی چه خیل اسم میزه داد این اسم من زد من دیده قربا رو من دیدیش دی همین آمسگی ده همین پاورات ده همین قربا گراندیمو داشت که زا ماشین نمیسته تپتاق مردم خلاص اکا جان ایوله شما چند کس از دنیا گذشت بوده اولی من صبح 6 کس 6 نفر 6 نفر یک دیگه همونجا حامله کرده مرد 7 نفر خیلی خوب 6 تا 6 نفر آب 6 نفر صبح 3 آدم کلا و میده 8 نفر 8 نفر صبح شوفروی هم مردگی اوضاع همه جا به اینفورمات برافت که 6 کس لیکن نسام 8 کس وای انا اسکور مردگین ده 8 نفر مرد صبح همین دو جوانه که کرگی کتی 8 نفر همونجا چونگان بدبختو کش برادرای عزیز مردمی غریب که ما رو دور از وطن تماشا میکنین اما من در بر یک کوه ایستادیم این خیر پرسیدیم شون این با کلانترین محله بوده نختون شنیدین با زبان خچون این کس گفت که چند نفر ایوله من از دست رفتگی الان مهربان جاشون جنت کنن ان شاء الله جای خیلی آدما اکجان ان شاء الله بیشتر ما برادرو هیچ وقت اکجان خاک وطن با قرقزان نمیتیم بو زیدی ما تمت کسان که مردم ما یکم همدارا مردم ما زیدی وزگی نه که نفتون گابزین من اگر ما یکم مرتبه تیر بها به روی میکنیم مشتند زیاده از سطح منصفید و یوش عمده نماز نمیخوندن خونه همین خونانده 6 کس مرد 8 کس وای مرد ما رایون بر میبر رفتیم حاضر همین شلوکای همون مایسکی میگیم همینجای بینه 35 تا خونه ما زده سوزانده پرتفتن یگان خونه قرقز در نگرفته این معنی اون دورت که واهو سر کردن و اینجا به همینجا به زدن ما اگر واهو زدن شون میگفتیم در دیوال مشترک مخون سر خونه ما میشنیم پدول ما بدن و اینها پدولش به درآمد میشه ما شکی ما وای کنیم چیزی این بیخبرانه واهو خودسرانه یکم شده ما به تیر پروندن انا همین تیر کدی من اکوی شما وای بدن یکم شده همه ها پروندن یالی اصول ولی وقتی نماز ما نماز خوندم بومداد نه نمازی بومداد نه کو مقصد اساسی هاشون زدن مسجد هر چی بسیار آدمو کشتن بود مقصد مردم نمازخوانی میدارن مسجد هدف مسجد بدن کو اساسیش مسجد بود رحمت با مسجد دیگه جای زندگی آب چه قلچه تفروشون مسجد زندگی 20 نفر کمان زیاده مکتب از زندگی مکتبشون کردی وقتی که تیر در اونجا میزنن از کلکان اینه در اوزه را که این خیلی وقتش معلومه بچه چی خیلی از کلکان فریدگی انا برادرای خیلی چی میگم که این خیلی معجزه خداوند است که مثلا نخواست خانه خیلی و مثلا این معجزه خداوند میشه که همین جا مقصد بوده است برای همین خیلی برادرای عزیز دعا کنید در حق مثلا برادران مقصد در حق اویلهاشون در حق مادرشون در حق کودکاشون دعا کنید خداوند که جوشون بهشت بگردونه ان شاء الله که کمکای خودتون چند قی که میتونه این برادرای عزیز مرحمت در چورکو مقصد همینجا ما هست ان شاء الله 2 روز دیگه همینجا میایم کمکو را میرسونیم چند قی که دست ما میگیرد ان شاء الله باری غریبا مردم چند قی که میتونیم برادران مقصد کنیم برای هموطنانم و ها که مرز وطن ما دورانده ما جون ما میتیم زمین ما نمیتیم خونه داری شما ما این ما میکنن ما با خدای تعالی رزق ما میتید ان شاء الله همین جند سر ما زنده باشد تا بدون ما نمیخوایم که یک تا دشمن زمین ما بدون خونه های شما سوزونن ما حرکت میکنیم که وطن ما امون باشد فرزندو امون باشد من نبیرا همش کلان شود آینده این جند زندگی کنند ما یک وجب زمین ما برای دیگر کس نمیتیم و ها اینجا به مهمانی به عمده زمین ما اگر سوزن
قویچی ما بود گفت که ما بود که ما بودن امروز زمین ما تلاش کردن باز من سرداروشون یعنی پرزیدنتوشون همشون گویا که گفته باشن که ما اکم همین کارست ما اصلا سر نمیکنیم مردم توجه مردم دوراندیش مردم خداترس ما از خدا میترسیم هواهای هم مومن همه هم بیروشه این کاری ما نه این کاری دست همه شما باور کنتون شما باشیتون ما باشیم خدا خواهد وطن ما عبور میکنیم زنده میکنیم راهبر امروزه که ما برشنده میشینیم باز من راهبر ما خلاص خودشون برابر با فکر عادشون میرون خدا خواهد ما امروز راهبر و روزی همه من یک تا همه از همه کمیش میگم که همه رئیس جماعت ما یاش باشن شرف الاسلام چیزی باشد اونجا همین دستگیری کرد ما به من تقسیم کرد دادن همه 35 خانه که سوخته برفتگی تماما ما هر محله تقسیم کرد گرفتیم خدا خواهد با یاردم حکومت همین روزه ما همینجا همین تا همین خنک افتادن ما با عبود کردیم میشه شما با همین دقیقه استفاده دادم من نداره خودم سراتون اصلا باشد آبروتون بلند باشد امید کوراتون شد همین واقعی که ما بشید و همین مصیبت ها ما بشه شما اصلا ها نبینید دوی ما سربلند سعادت من باشید علامات باشید الله خدا باشید خب جان آخر یک دوکاکه در حق مردمی خیرخواه پروردگار همین کسی که همینجا به میلیون دلبرداری میکنن یوردان میکنن ازش خدا من یک چیز میگم یک حدیث پیغمبر صلی الله علیه و سلم میگه که همین یک صدقه یک یوردان کنید دست این به نافتاده اول دست خدای تعالی میافته برای همین هر یک صدقه 70 دره بلوی میبنده الهی هم بلاهای اثر مملکت ما دور کنه هم مملکت ما هم تاجیکستان عزیز ما گلگل شکوفا شود همه امیگرانت های شهر هم دیگه تن جانشون صاف باشد امید کوراشون تیار روز کمی نبیند شما قدماتون به خدا حسنات تیار الهی هم بوی شویتون با دولت شویتون اوز فرزنداتون دینتون خوک گریتون الهی زار بده